اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سفیان جیٹ ٹی وی تو سفیان مہربان۔ امید کرنے آں ماڑے یوٹیوب نے بھینا بھرا ٹھیک ٹھاک ہوسو، جیڑے جیڑے ملکاں چ تکنے ہو، اسپیشلی یو کے چ جیڑے بھینا بھرا تکنے ہو اور جیڑے جیڑے کنٹری تکی رہے ہو، اساں تساں ساریاں نا شکریہ ادا کرنے آں جناب۔ تساں قیمتی ٹائم کڈی ساڑے یوٹیوب پر ولاگ تکنے ہو اور ویڈیو تکنے ہو اور اساں نے چینل کی تکنے ہو۔ تے گزشتہ چند دناں تو تساں پتہ اساں کوریج وی کرنے رہے آں ایکشن کمیٹی چکسواری نی، اور کشمیر نے حوالے نال وی جتھا تک ہویا ایکشن کمیٹی نے کوریج کیتی ہے، جس نے کہ تساں پتہ سی کہ صدارتی آرڈیننس جیڑا صدر ریاست بیرسٹر سلطان صاحب ہوراں نی طرفوں نامینیٹ کیتا گیا سی پورے آزاد کشمیر اپر، تے آزاد کشمیر نی حکومت نی طرفوں، تے اس نے اپر پورے آزاد کشمیر وچ جس کی لیڈ کری رہی سی، او سی ساڑی ایکشن کمیٹی پورے آزاد کشمیر نی، جوائنٹ عوامی ایکشن کمیٹی۔ تے اس نے چ ہر جگہ آزاد کشمیر وچ پروٹیسٹ ہوئی رہے سن اس نے خلاف۔ اور تساں جسا کہ پتہ ہوسی کہ او پروٹیسٹ جیڑے ہوئے نے اس نے بدلے او قانون ختم کیتا گیا ہوا۔ ایکشن کمیٹی اس نے جناب لیڈ کری رہی سی۔ تے اج ساڑے نال موجود ہیں چکسواری ایکشن کمیٹی نے جناب سینئر ممبر جناب چوہدری شبیر نگیال صاحب، تے ماشاءاللہ نال ساڑے بڑے پیارے بھائی ماہر قانون دان شعیب خواجہ ایڈووکیٹ صاحب، ممبر چکسواری ایکشن کمیٹی موجود ہیں جناب۔ تے اج انہاں نال کوئی چند گلاں کرساں تے نال تساں جناب ڈرون نال وی ریلی اے کڈی رہے جناب، اظہار تشکر نی ریلی واسطے اسپیشلی دعوت دتی سی میں چاچو شبیر، ایکشن کمیٹی چکسواری وچ تساں ساڑی کوریج کرنی ہے اور ساڑا ولاگ بنانا، تے نال بھائی شعیب۔ تے ڈرون ویو کراساں، نال ریلی نا ولاگ دساں، تے نال انہاں تھوڑا جہا انٹرویو کرنے آں اور انہاں پوچھنے آں کہ اج یہ ریلی ہے جیڑی، یہ کیڑے مقصد تے تساں کڈی رہے ہو؟ اور تساں انہیں پہلی بات ہے، میں اپنی طرفوں مبارکباد دینا جناب بھائی شعیب کی وی اور پورے آزاد کشمیر نے جیڑے ایکشن کمیٹی نے ممبران جنہاں نا نوٹیفکیشن جاری ہوئی گیا۔ تے السلام علیکم چاچو۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح ہے، ٹھیک ہے۔ اللہ پاک نا شکر ہے جی۔ السلام علیکم بھائی شعیب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحیح ہے، ٹھیک ہے۔ تے چاچو، اج جیڑی ریلی کڈی رہے ہو، اس نا کیا مقصد ہے؟ اج نا ریلی جیڑی ہے، اساں یوم تشکر منائی رہے ہاں۔ پورے آزاد کشمیر تساں پتہ ہے نا، بلے صدارتی آرڈیننس جیڑا صاحب جاری کیتا سی نے، اس کی بالکل حکومت ختم کیتا گیا۔ تو ہن جناب بلے اساں یوم تشکر جو اور سن ساڑے اسیران سن، گرفتار سن، انہاں کی حکومت اساں رہائی کرنی کیتی ہے۔ تساں پتہ اساں پرسوں 7 تاریخ دے نال ساڑا انہاں نا انٹری پوائنٹ اساں بند کیتے۔ دن گلی اساں انٹری پوائنٹ اساں ڈڈیال والے دا اساں بند کیتا سی، اور نال لاڑ والا بھی بند ہوئی گیا سی، پاک پتن، آزاد پتن والا بھی اساں انٹری پوائنٹ بند کیتا سی۔ اس نے پر حکومت اس گھٹنے ٹیکی گئی ہے تے اساں نے جیڑے بقایا چارٹر آف ڈیمانڈ چ جیڑے اے سن ساریاں اور چیزاں۔ تساں اتھے سخت سردی چ جناب رات گزاری ہے دریا نے کنارے۔ اے اکثر سوشل میڈیا پر بھی چند لوگ گلاں کرنے نے بھئی کشمیری واحد قوم ہے جیڑی اپنا لوہا منوانا جاننی ہے۔ تے اس نے بارے میں کوئی دسو ہاں چند گلاں کہ کس طرح تساں اتھے جناب دن رات اپنا گزاریا ہوا ہے جناب دریا نے کنارے۔ انشاءاللہ اساں سخت سردی چ۔ اتنی سردی سی، سوچی نہیں سکنے، پر اللہ تعالیٰ نے اساں جذبہ دتے، اسی اے ایک دن سی، اگر اساں ایک مہینہ بھی بہنا پینا، انشاءاللہ اساں اس قوم نی خاطر، اس عوام نی خاطر اساں سستی بجلی بھی گھندی ہے، سستا آٹا بھی گھندا، مطلب ہور بھی جیڑا نا پراپرٹی ٹیکس بھری، جتنے اساں چارٹر آف ڈیمانڈ چ مطالبات سن، او اساں انشاءاللہ حکومت کول منوائن۔ اور اللہ اگر اساں مہینہ بہنا نہ بہنا تاں اساں انشاءاللہ اتھے دیاں، ایک دن نا مسئلہ ہی کوئی نہیں۔ اور آنے نوٹیفکیشن تساں نا صدارتی آرڈیننس نے خلاف بیسک مقصد کی جیڑی ہڑتال کرنا سی، تے 16 نکات آنے نے، کوئی ہور تساں جناب منظور کرائے نے، او کہہ کہہ ساڑی عوام کی ڈیٹیل نال کدا بائی۔ ڈیٹیل نال اساں زیادہ نہیں، پر نال جیڑی اساں نے 24 مہینے پر بجلی نی قسطاں سن، او 36 مہینے پر۔ ٹھیک ہے جی۔ اور بھی نال اس نے پر نال پراپرٹی ٹیکس نا نوٹیفکیشن نہیں سی، او بھی کرایا نے۔ چک ریام پل نا، اس نا بھی نا، طلباء تنظیماں نا بھی، بلدیاتی نمائندہ گان نا بھی، اور اس نے چ نا ہن نواں چارٹر ڈیمانڈ وچ اساں رکھیا سی، اوورسیز بھرا ساڑے اساں نا آزاد کشمیر نے بے شمار لوگ اوورسیز نا اساں، او اساں ایئرپورٹ نا بھی اس نے وچ رکھیا سی۔ ٹھیک ہے، اس نے چ تعلیم نا بھی، فری تعلیم، اس نے فری صحت نے حوالے نال بھی فری نا رکھیا سی۔ اور ساڑے آزاد کشمیر نے تکی سکنا 70% آبادی ہے جیڑی یورپی یونین رہنی ہے، اور ساڑے آزاد کشمیر نی ماڑے خیال ہے۔ بے شک۔ یہ گل ہے۔ انشاءاللہ۔ تے اس نے واسطے ساڑے آزاد کشمیر وچ میرپور وچ میں آنا ایک ایئرپورٹ ہونا چاہیے نال ہے۔ انشاءاللہ اساں تاں پہلے آنے ساں، اساں تاں ہن اساں چارٹر آف ڈیمانڈ رکھیا۔ انشاءاللہ اساں جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی اساں پر سارے 30 اساں ممبر ہاں، اساں ایک آواز بنتے ہیں، چارٹر آف ڈیمانڈ وچ اساں ایئرپورٹ نا رکھیا۔ انشاءاللہ منصوبہ اوورسیز بھرا ساڑے نال اساں انہاں بہت بہت شکریہ جی۔ اوورسیز بھراواں ساڑا بریڈ فورڈ پروگرام کیتا، برمنگھم کیتا، پورے یورپ وچ جناب ساڑے نال جموں کشمیر ایکشن کمیٹی نال ہن۔ انشاءاللہ اساں ہن او بھرا ساڑے نال رہے، کندھے نال کندھا ملائی تے اساں ایک ایکشن کمیٹی جیڑی ہے اساں ایک قدم پچھے نہ ہٹنا۔ تے اس تو بعد جناب، اے سن خواجہ شعیب صاحب ہور جنہاں اپنا اظہار خیال کیتا۔ ہن اساں، سوری، چاچا شبیر۔ تے ہن اساں جلنے آں اپنے بھائی شعیب ہوراں نی طرف۔ انہاں کول پچھنے آں جناب، تساں کوئی پبلک کی میسج دینا چاہو تے کوئی اویئرنیس نے حوالے نال؟ پبلک کی اساں یہ میسج دینا چاہنے آں کہ اساں ایک نعرے پہ کٹھے ہوئے ساں، جڑا بہت مشہور ہویا، آواز دو ہم ایک۔ اساں یہ گل آخنے آں کہ متحد رہو تے کامیابیاں سمیٹنے رہو۔ میں سلام پیش کرنا پونچھ نی، پونچھ ڈویژن تے مظفر آباد ڈویژن نیاں ماواں کی، جنہاں اے لال جمے تے اے سخت سردی وچ اتھا بیٹھے رہے اساں نال۔ اساں کی تے اتنی سردی نہیں سی، چلو سردی نہیں، اتھا وی یخ بختہ سردی سی، لیکن انہاں لوکاں بہت زیادہ سٹرگل کیتی ہے۔ تے میں انہاں لوکاں نا مشکور ہاں کہ جنہاں اساں واسطے جنگ لڑی ہے اور فرنٹ پر اچھی تے لڑی ہے۔ حکومت والے ایہہ سوچنے سن کہ اگر انہاں دوواں ایریے نے بندے نہ نکلے تے اے اتھا انہاں نے جڑا انٹری پوائنٹس نا انہاں اعلان کیتا کہ انٹری پوائنٹس بند کرساں، تے اے انہاں نی ساری جڑی اے کال ہے، اے ختم ہوئی جاسی، تے ٹھس کری جاسن دوئے لفظاں، دیسی لفظاں چ۔ لیکن ہے کہ میں سلام پیش کرنا انہاں لوکاں کی کہ انہاں بھرپور اساں نا ساتھ دتا، تے اساں نی تحریک کامیاب ہوئی ہے، تے حکومت گھٹنے ٹیکنے پر مجبور ہوئی۔ ماشاءاللہ جی، اے سن ساڑے بھائی خواجہ ایڈووکیٹ۔ کشمیر وے جانی چل۔ سوہنی ساڈی وادی یارو، سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ سوہنی ساڈی وادی یارو، جنت نظیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ میر پور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ میر پور، چکسواری، ڈڈیال، لانی تے لالہ پکی یاری ساڈے نال۔ یاراں دیاں یار اسی، یاراں دیاں یار اسی، ویراں دیاں ویر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ اساں کشمیری، ساڈا دیس کشمیر۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر ساڈا سارا سوہنا اے۔ جھیل پنجوسہ دا نظارہ سوہنا اے، دیس کشمیر۔